اللہ والے دی شان سݨ کے جیندا ہاں ٹھردا ہووے، سبحان اللہ۔ پچھو اپݨے وݙیاں کولوں، کروڑ ونڄݨے یا تول ونڄݨے؟ او ڳن جنوں سی مولوی دے چکر پا ݙتے، او آہدے کروڑ ونڄݨے، تول ونڄݨے۔ انہیں دے وݙے سیاݨے ہن شاید، انہیں آکھے ڳالھ ایویں، رتوکا کھڑے پاݨی لائی، ایکوں لڳی کھڑی ہوسی بکھ۔ اے آہدے جنج جو ویندی پئی ہے، ایویں رستہ اتھاں نہ لاواں، توڑ جو ویساں، دھیتے در تے پچیساں، اتھی روٹی کھادی آساں۔ ایندی ایہا نیت ہے۔ ہر کہیں دا اپݨا اپݨا ارادہ ہوندا نا سئیں۔ ایندی نیت ایہا ہے۔ اونکوں آکھو ٹھیک ہے، ہک بندے دی روٹی بھڳیسوں، آکھ سک توڑ پچائی آ۔ رستہ لاویں تے اڳلی ڳلی ول بھڄے کھڑے ہوں۔ ایکوں آکھ توڑ پچائی آ ساکوں۔ ول ول لائن۔ انہیں آکھیا جی اسی مشورہ کر رہے ہیں جی، توڑ پچاؤ۔ تساں جیڑھے زبان کائنی ویچی ودے، سبحان اللہ۔ توڑ پچاؤ، ٹھیک ہے، آ ڳئے۔ آپ نے فرمایا، میں اپݨی کہی رکھ آیاں تے پاݨی چھوڑ آیاں۔ ہݨ تہاݙا کم ایہو کجھ ہے کہ مہاراں ڳنڈھو کچاوے نال، تے سارے جے تلے کھڑے وے ہتھ چا ݙیوو ہتھ۔ ہک بندہ مہار چاوے تے ٻیا بندہ اوہو میݙے ہتھ اچ ہتھ ݙیوے، سارے ہوں کوں پکڑو۔ ول ݙیکھو توڑ کیویں ڄلدے ہیں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، شان اولیاء۔ ول ہک دفعہ سبحان اللہ۔ قبلہ، ساریں دا ہتھ اچ ہتھ۔ مہار اوندے مونڈھے دے اتے تے اوندے جناب والا ہک ہتھ سواگ پاک دے ہتھ دے اندر، ٻئے ہتھ اچ ٻئے بندے دا ہتھ، ٻئے ہتھ اچ ٻئے دا ہتھ، ٻئے ہتھ اچ ٻئے دا ہتھ۔ کڑی بݨائی کھڑن، چین بݨائی کھڑن، سلسلہ ڳنڈھی کھڑن۔ جناب والا آپ نے فرمائے، او کچاوے آلیاں بیبیاں، برقع منہ تے پاوو، تساں اکھاں بند کرو۔ اوئے تلے آلے مردو، تساں اپݨیاں اکھاں بند کرو۔ سارے اکھاں بند کیتن۔ بابے نے آکھیا، اللہ اکبر۔ لفظ مکے، فرمائے نے، اکھاں کھولو۔ توجہ اللہ واسطے۔ انہاں نے اکھ جو کھولی اے، کروڑ نہ ہئی بلکہ مدینہ توڑ ڳئے کھڑے ہن۔ توڑ مدینے ڳئے کھڑے ہن۔ قبلہ، جیڑھے ویلے ݙٹھے نے، سارے آکھݨ پئے ڳئے، اے کیا کیتے وے مولوی صاحبا؟ اساں تے کروڑ ونڄݨا ہئی، توں کتھ گھن آئیں؟ فرمائے نے، جتھوں دا میں واقف ہاں، جتھوں دا میں واقف ہاں، اتھائیں تہاکوں گھن آیاں۔ انہیں سارے آکھے، وے بھلو نہ، رلو نہ، لڳدے کوئی عام مولوی نہیں، بلکہ غلام حسن سواگ ہی ہوئے وے۔ جیڑھے ویلے ڳالھ کیتو نے، آپ نے فرمایا، لوگو، جے پہچاݨ ڳئے وے محمد دا نوکر میں غلام حسن ہاں، جے آکھو تاں تہاکوں جنت the ticket ہی مدینے وچوں ݙیوا سڳداں۔ انہیں آکھے، لڄپالا، جیڑھا اکھاں بند کروا کے ایݙے سفر طے کروا سڳدے، یقین ہے جہنم کنے بچا کے جنت دا رستہ وی ݙکھا سڳدے۔ ساکوں کلمہ پڑھا، نبی دا نوکر بݨا، اپݨی غلامی اچ قبول فرما۔ قبلہ، کلمہ پڑھا تے فرمیو نے، کلمہ نبی دا ہے عمراں دا ڳاہݨا۔ جیندا ہووے ہووے او پڑھو۔ ہے کلمہ نبی دا ہے عمراں دا ڳاہݨا، ہے کلمہ نبی دا۔ میں ڳالھ روک تے پیا آہداں، ڳالھ روک تے پیا آہداں، خوشامد جیڑھی ہوندی نا، اے آپ ٻیٹھن تھے، جیڑھا بندہ کہیں دی خوشامد کرے تے جیندی خوشامد تھیندی پئی ہووے، اوندا حق بݨدے مٹی دا ٻک بھر تے ہوندے منہ اچ گھتے جیڑھا خوشامد کریندا پئے۔ تے جیڑھی حقیقت ہے، اونکوں چھپاوݨے منافقت ہے۔ میاں عمران صاحب آئے ٻیٹھن، میں ایں بندے کوں جیڑھلے ݙٹھے نا، ایندے ہتھ تے تسبیح ہوندی ہے۔ کئی مرتبہ ݙٹھے میں، سفر ہی کیتے کٹھے انہیں دے میں۔ الحمدللہ، ایندے ہتھ تے تسبیح ہوندی ہے۔ تے کیا خیال ہے، جیندے ہتھ تے تسبیح ہوندی ہے، وضو تاں تروڑی ودا ہوسی؟ بھاویں لوکیں دے تروڑوائی ودے ہو، ٻئی چیز ہے، وضو ہوندے پیا ایندا، الحمدللہ۔ جے نہ ٹردے پئے، تساں ہی کیتا کرو۔ تاکہ نماز، ہاں، چنڳے بھلے تے ٹردے پئے نہیں۔ مذاق نہیں، اینکوں پتہ ہے تے بھاویں کہیں نہ، سݨدے ودے ہیں۔ ہاں، ڈھیر سارے دے ٹٹے پئن۔ بہرحال خدا سلامت رکھے تے اللہ سئیں استقامت ݙیوے۔ ایݙے ہک میں وݙا چولا چا کے دعا پیا کرنا۔ میں سبب ہی رکھا ہے۔ نہ ݙیو مولویاں کوں ووٹ، نہ آوݨ ݙیو میاں عمران کوں، کہیں کوں نہ آوݨ ݙیو۔ جیڑھا ہݨ کرسی تے آوے، آکھائے بندے دا پتر بݨ، فیصلہ قرآن دے مطابق کریں۔ تہاکوں آمین نہیں آندی؟ تہاݙا وضو کائنی اڄ؟ آمین تاں آکھو چا۔ او جیڑھا آندے ممبر تے ٻاہندے، کرسی تے ٻہے، بݨے وزیر اعظم، بݨے وزیر اعلیٰ، ساکوں کوئی اختلاف کائنی۔ کم از کم اے تاں کر سڳدے نا، ہݨ میں آ ڳئی ہاں یا میں آ ڳئی ہاں، اے تاں آکھ سڳدے وے نا۔ ہݨ ڳالھ قرآن دے مطابق تھیسی۔ جے قرآن دے مطابق ہے نا، ول پردہ کر تے گھر ہی ٻاہوݨا پوسی۔ تہاکوں نا ݙر ڳئے وے جو ساکوں برقعے پویندے بھاویں تاں مولوی صاحب۔ تہاکوں نہیں میں آکھیا، جیکوں پچھوں ٻلہا تے ویندے وے، اوکوں پاوݨا پوسی برقع۔ یہ عورت چراغ خانہ ہے، شمع محفل نہ بنا اس کو۔ یہ چراغ خانہ ہے، گھر دی چیز ہے، رہݨ ݙے اتھائیں کر۔ ضروری نہیں کہ ایکوں آکھ توں ہݨ کجل مساڳ کر تے سرخی لا تے بݨ ٹھݨ کے میݙے پچھوں موٹر سائیکل تے ٻہہ تے ایویں مار چٹا میکوں، تاکہ میں اڳوں تے ݙیکھاں، تیکوں لوک ݙیکھن۔ جے ناراض نہ تھیوو تاں نبی سئیں دا فرمان پڑھاں چا۔ ترجمہ چا کرنا، نبی سئیں فرمائے، دیوث دی نہ نماز قبول ہے، نہ حج قبول ہے، نہ روزہ قبول ہے، نہ خیرات۔ دیوث دی۔ جاڳدے ہو تاں سبحان اللہ آکھو۔ سوہݨا، دیوث کون ہے؟ فرمایا، جیکوں اپݨی گھر والی دی عزت دا پتہ کائنی، او دیوث ہے۔ سرکار سیدنا فاروق اعظم سئیں دا پیارا دور ہے۔ آپ شہر اچوں گشت کریندے پئے آندن، ہک بندہ اپݨی بیوی دے ہتھ اچ ہتھ پا کے، پردہ ہی ہے بیوی دا، ہتھ اچ ہتھ پا کے ٹردا پئے، سڄے نے۔ فرمایا نے، اڄ کنے بعد تیرا ہتھ اچ ہتھ ݙٹھم نا، ہتھ کٹ گھنساں۔ اوں آکھیا، سوہݨا، ایندی کیا وجہ؟ میݙی اپݨی ذال ہے، میݙی اپݨی بیوی ہے، نکاح ہے میݙا۔ فرمایا نے، اے جیہاں حرکتاں گھر کیتا کر، عمر کیکوں جواب ݙے، تیری ذال ہے۔ کہیں نہیں وی توجہ کیتی یار۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، شان مصطفیٰ، شان حضرت سیدنا فاروق اعظم۔ توجہ فرماؤ، نبی دے غلام، میں ڳالھ مکیندا پیاں، غور فرماؤ۔ اللہ کریم نے فرمایا، جیڑھا ساݙے ملݨ دا ارادہ کریندے، آؤ جناب والا، ہک جوان نے ملݨ دا ارادہ کیتے، ناں ایندے حضرت ابو ذر غفاری ہے۔ آکھو سبحان اللہ۔ ابو ذر غفاری قبلہ جیڑھے ویلے اسلام قبول کائنا کیتا ہا، ہوندے کولوں 3 مہینے پہلے او جناب والا کئی شرک نہ کریندا ہا، گناہ کنے اجتناب کیتی ودا ہا، لک لک تے جݙے مرضی آوے سا اوݙے منہ چا کریندا ہا، نماز پڑھدا ہا، جیویں اوکوں آندی ہئی اونویں پڑھدا ہا، جیویں اشارے کریندا ہوسی اپݨی مرضی نال کریندا ہئی۔ جناب والا کفر کنے تنگ آ ڳیا، جناب والا بتیں دی عبادت پوجا پاٹھ کرݨ کنے تنگ آ ڳیا۔ اوکوں پتہ چلیا، کہیں ݙسایا جو مدینہ آباد تھی ڳئے وی۔ کہیں ݙسیا جو مدینہ آباد تھی ڳئے۔ ایں جوان نے جناب والا غور فرمائے، توجہ کراہے۔ ایں نے اپݨے جناب والا بھرا انیس کوں بھیڄا، آکھے سی، ونڄ وے انیس غفاری آ، ونڄ پتہ کر، جیندا ناں محمد اے، او کے جیݙا سچا اے۔ اے قبلہ ٹردے ٹردے آئے، آن کے ڳول کے سرکار دا دیدار کیتے، کلمہ پڑھ تے واپس ول ڳئے۔ آہدے، بھائی جان، جے سچی پچھدیں، ہوندے جیہاں سچا کوئی کائنی، ہوندے جیہاں عادل کوئی کائنی، ہوندے جیہاں امین کوئی کائنی، ہوندے جیہاں حسین کوئی کائنی۔ مکھ چندر بدر شاہ شانی ہے، متھے چمکدی لاٹ نورانی ہے۔ کالی زلف تے اکھ مستانی ہے، مخمور اکھیں ہن مد بھریاں۔ اللہ اکبر، توجہ فرماوو۔ جیڑھے ویلے انیس غفاری نے آن کے اپݨے بھرا کوں آکھیا، بھائی جان، ڳالھ ایویں بل ݙاڈھا سچا ہے، ناں اوندے محمد کریم ہے، او جناب والا عبداللہ دا بیٹا ہے، عبدالمطلب دا جانی ہے تے پوترا ہے۔ توجہ فرماوو، سچ بات کریندے۔ ایں نے آکھیا، میݙے مال دا وی خیال کریں، میݙے اہل و عیال دا وی خیال کریں، میݙے کاروبار دا خیال کریں، ہک جھلک تے یار کوں ݙٹھی آواں۔ ایں توشہ دان چاتے تے ہتھ اچ عصا پاتے، ٹردیں ٹردیں آ ڳئے مدینے۔ توجہ ہے؟ نہیں، بلکہ مکے شریف دی سرزمین تے، مکے شریف حالی حضور نے ہجرت کائنا فرمائی ہے۔ آ ڳئے جناب والا مکے شریف دی سرزمین دے اُتے، کئی بندہ ایکوں نہ ڄاݨدا ہا، اے وی کہیں کوں نہ ڄاݨدا ہا۔ لیکن پچھݨا وی نہیں چاہندا جو نبی کون ہے، محمد کریم کیڑھا ہے۔ آ کے جناب والا کعبے دے صحن اچ ٻہہ ڳیا، حرم شریف اچ ٻہہ ڳیا۔ جیڑھے ویلے شام تھئی ہے، اپݨا بستر وچھائے سی، سمݨ دا ارادہ کیتے سی تے مولا علی حیدر کرار آ ڳئے۔ حیدر کرار آ ڳئے۔ توجہ فرماوو، جیڑھے ویلے سرکار مولا علی پاک نے کوں ݙٹھے، اشارہ کیتو نے میرے پچھوں آ، جاڳدے وے؟ آہدے میں بسترا ولھیٹے چا تے کنڈ دے پچھوں، علی سئیں اڳوں تے میں پچھوں، ڄاݨدا اوہی میکوں نہ ہا، میں نہ ڄاݨدا، میں ٹر پیاں پچھوں، اعتبار تاں ݙیکھ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں سب ڳالھ چ ڳالھ یاد آئی ہے، کر چھوڑاں۔ کرݨی آخری آمی، لیکن آ ڳئی ہے ڳالھ۔ حضرت امیر المومنین عمر پاک دا دور ہے۔ اے حضرت ابو ذر غفاری ہے، توجہ ہے۔ ہک بندہ پیش کیتا ڳئے، مجرم ہا، اوں آکھے سی ساݙے ایں اٹھ کوں مارے، ساݙا اٹھ مر پئے۔ نہ، ایں ساݙے بابے کوں قتل کیتے۔ آپ نے پچھے، کیتے ہی؟ اوں آکھے، جی ہاں، کیتے۔ کیوں کیتے ہی؟ اوں آکھے سی، میݙا اٹھ گھدی ودام، اوں انہیں دی رادھی اچ منہ مارے، انہیں پتھر چا کے مارے، اوندی اکھ تے لڳے، میݙے اٹھ دی اکھ ضائع تھی ڳئی ہے۔ میں غصے کنے جو میں مارے، انہیں دا ابا کھڑا، او مر پئے۔ میں غصے کنے مارے، اوہی مر پئے۔ آپ نے فرمائے، او اٹھ ہا، اے بندہ ہے، حق تاں بݨدے، تیکوں قصاص تاں ݙیوݨا پوسی۔ یا دیت ادا کریسیں۔ جی اسیں اگر میکوں چھٹی چا ݙیو تاں میں مہینے بعد ول ول آساں، جاڳدے تاں ٻیٹھے ہوسو یار۔ میاں صاحب 302 دا مجرم ہے، کوئی وکیل نہیں کھڑایا، کجھ نہیں، سدھا ڈائریکٹ آکھ ݙتے سی، جے چھٹی ݙیو تاں 3 مہینے بعد ول آساں۔ عمر پاک ݙٹھے انہیں مقتول دے ورثا دو، جی، انہیں آکھیا، ڄاݨدے کائنی، کیا پتہ ولدے نہیں ولدا۔ ابو ذر غفاری کھڑا تھئے، انہاں آکھیا، میں ضامن ہاں، اے ولسی۔ چس دی سبحان اللہ کائنی عمر۔ میں ضامن ہاں، اے ولسی۔ آپ نے فرمایا، ونڄ اوئے۔ اے کھڑ ڳئے۔ مہینہ گزر ڳئے، عدالت لڳ ڳئی ہے۔ ابو ذر غفاری تیاری کر تے آئے، قصاص گھنسن تاں ݙیساں، جے دیت گھنسن تاں ݙیساں۔ آ تے کھڑ ڳئے، عدالت لڳ ڳئی ہے۔ تے ہݨ تھوڑی انتظار پئی تھیندی ہے جو کجھ ٹائم رہندا پئے حالی۔ پچھاواں ڈھل تاں ڳئے، کجھ ٹائم رہندا پئے۔ اوہو پتہ لڳے، او آ ڳئے، آکھیا، السلام علیکم یا امیر المؤمنین۔ میرا سلام قبول۔ وعلیکم السلام۔ آ ڳئے؟ جی آ ڳیاں۔ ضامن کتھاں؟ اے کھڑے۔ توں بری سہی، ہݨ میں آ ڳیاں، میں آپ سزا بھگتیساں۔ میں آپ کیس واسطے آیاں، ݙیو سزا ݙیندے وے تاں۔ امیر المومنین نے پچھے، اے ݙسا ہاں جو تیں اے کم جو کیتے تے ول ول ہی آئے؟ اوں آکھیا، ایکوں چھوڑو، تساں اپݨا کم کرو۔ آپ نے فرمایا، ابو ذر، اے ݙسا ہاں، تیں دی کیوں ضمانت نہیں؟ ڄاݨدا ہاویں؟ اوں آکھیا، ڄاݨدا نہ ہم۔ اے بندہ مسلمان ہے، کلمہ پڑھدے، رہندا بھاویں دور ہا، ایکوں میں ݙٹھے کہ اگر میں ضمانت نہیں ݙیندا، اے آکھسی، لوگو، مدینے نہ ونڄاہے، لوگ کہیں تے اعتبار نہیں کریندے۔ ہائے، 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 ہائے۔ مدینے نہ ونڄاہے، مدینے والے کہیں تے اعتبار نہیں کریندے۔ کوئی پھس ونڄے، ضمانت نہیں ݙیندے، بھاویں جیݙا سچا ہووے، نہیں چھڑویندے۔ میں ہیں واسطے ضمانت ݙتی ہے جو تاریخ لکھی ونڄے، مدینے والے چٹی تاں بھر چھڑیندن، کہیں مسلمان کوں پھسݨ نہیں ݙیندے۔ میں ہیں واسطے ضمانت ݙتی ہے۔ آپ نے فرمایا، ہݨ توں ݙس یار، توں کیوں ول آئے؟ اوں آکھیا، قبلہ، جے سچی پچھدے میں تہوں ولیاں جو تاریخ لکھی ویسی، کہیں مسافر دی ضمانت نہ ݙیواہے، آہدن کوڑ مار چلے ویندن۔ میں تہوں ول آیاں، میں جان تاں ݙے سڳدا، ضامن کوں پھسݨ واسطے میں قربان نہیں کر سڳدا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، علماء حق اہل سنت۔ سارے بندے چاہندے وے میں تقریر کراں یا بند کراں؟ تہاݙا روح کائے نہیں۔ جیندا روح کائے نہیں تاں ٹھیک ہے، تہاکوں چھٹی ہے، تساں ونڄو گھر دو۔ جیندا روح تقریر سݨدا ہے، او سبحان اللہ سݨاؤ تے اچا ہتھ کر کے۔ تہاݙا روح کائے نہیں؟ نہ کرو، ایویں تاں نہ کرو۔ کجھ اچا کرو تھوڑا جیہا۔ اللہ تہاکوں جزائے خیر عطا فرماوے۔ ڳالھ ہے کہ ہݨ توڑی میں تہاکوں تقریر سݨائی ہے بغیر کہیں دے۔ تے ہݨ میرا دل ہے کہ میں کجھ نہ کجھ حجت ہی کراں۔ کلی سبحان اللہ تے گزارا نہ کرواؤ۔ کجھ نہ کجھ حجت ہی میری ہووے۔ ہووے پئی میاں صاحب؟ چلو، اللہ سلامت رکھے، ایں ٹائم ہنائیں دی صدارت وچ سارا کجھ پیا تھیندے۔ تے میں جناب دی مہمان خاص وی آپ ہن، الحمدللہ۔ متن کوئی سمجھے جو جیڑھا کرسی تے ہوندے، او خاص ہوندے۔ صدر ہر کہ نشیند صدر است۔ او صدر جتھاں ہی ٻیٹھا ہووے، او صدر ہوندے نے۔ جتھے ہی ٻیٹھا ہووے، صدر صدر ہوندا رہندے ہمیشہ۔ مہمان خاص ہی خاص ہوندا رہندے سئیں۔ ایویں ہے کہ کائنا؟ تے میں جناب والا انہیں کول اجازت منگ گھدی ہے، انہیں فرمایا کہ بالکل تہاݙا حق بݨدے، اتنا دیر جو تقریر کیتی ہے وے تے صرف سبحان اللہ سݨدے رہ ڳئے وے، ہݨ تہاݙا حق بݨدے کجھ فرمائش کرو تے سارے جتی ٻیٹھن منݨ واسطے تیار ہن۔ منیسو نا مارکا؟ جیڑھے منیسو ہک دفعہ ول ہتھ چا کے آکھو سبحان اللہ۔ قبلہ میں جھولی اݙی ٻیٹھاں ہیں مدرسے دے طلباء دے واسطے۔ میݙا مدرسہ میاں صاحب غفور کاٹن فیکٹری دے اتے۔ الحمدللہ 57 ٻال پڑھدے پن، ست ٻال مسافر وی ہن، 5 کلو اٹا گھندے ہیں، او پکا گھندے ہیں، ول ٻیا گھندے ہیں۔ لیکن کائنی میں تہاکوں اوندے واسطے آہدا ٻیٹھاں، اے جتھاں آئے ٻیٹھے وے، جائیں تہاکوں سڄے اتھاؤ دے ہی مدرسے دے طلباء واسطے کم از کم سال دا خرچہ تاں ݙیوو چا۔ سارے حضرات جیڑھے آئے ٻیٹھے وے، تے ہݨ ابتدا کون کرے تے کیویں شروع کرے، جتنا تھی سڳے جناب والا۔ میݙی تاں گزارش ایویں ہے کہ پتہ نہیں سال دا کتنا خرچہ تھی تہاݙا۔ چلو ٹھیک ہے جناب والا، تساں سارے کولوں گزارش ہی ہے کہ اے شروع فرماوو، اپݨے آپ چا آکھو کہ میں 2 مݨ داݨے ݙیساں، میں بوری داݨے ݙیساں، میں مݨ داݨے ݙیساں، میں 20 کلو داݨے ݙیساں، جتنا تھی سڳدے۔ ول جیڑھا تاں مہربانی فرماؤ، اے داݨے والا کم جلدی ہووݨا چاہیدا ہے۔ جتنا آئے ٻیٹھے وے، گنے ویچی ٻیٹھے وے، او وی عشر پچائی ٻیٹھے وے۔ سچی ڳالھ ہے، کائنی وے جیڑھا تاں ادا کیتا، جے کیتا وے سبحان اللہ حق بݨدا ہے، تاں کیتے وے، چنڳا کیتے وے۔ یارو میکوں اے ݙسو، ہݨ توڑیں تاں خوش ٻیٹھے رہ ڳئے وے، میں ہی مدرسے واسطے آکھے تہاݙا ایہو کجھ پیار رہ ڳئے۔ کون ہے جیڑھا پہلا بندہ اپݨا ناں لکھواوے تے تقریر اتے چلواوے؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ محمد ذیشان ببر۔ ݙتے اوں، سبحان اللہ تاں آکھو چا۔ اے 500 روپیہ محمد اقبال سعیدی دے طرفوں مدرسے دے طلباء واسطے۔ بسم اللہ، اے 2000 روپیہ اے مدرسے دے واسطے پیش کیتا ڳئے۔ تمام حضرات دی خدمت وچ گزارش ہے، میں آہدا ٻیٹھاں، جلدی کرو، دیر نہ لاوو۔ اے نبی سئیں دے مہمانیں دی خدمت ہے وے۔ سرکار صلی اللہ علیہ وسلم دے مہمانیں دی خدمت ہے، ٻچے قرآن پڑھسن تے جناب کوں فائدہ تھیندا رہسی۔ تے سارے مہربانی فرماؤ، ہک جوان محمد ذیشان نے 5000 لکھوائے، او جلدی پیش کر ݙیسن انشاءاللہ۔ 2000 روپیہ وی آ ڳئے تے 500 وی۔ میں جناب جتنا آئے ٻیٹھے وے نا، چلو میں تہاکوں ایں نہ آکھاں کہ 5، 5000، جیڑھا 1000 ݙے سڳدے او 1000 کنے گھٹ نہ ݙیوے، جیڑھا 5000 ݙے سڳدے ایندے کولوں گھٹ نہ ݙیوے، تے جیڑھا 10 ݙے سڳدے ایندے کولوں گھٹ نہ ݙیوے، تے جیڑھا ایندے کولوں تلے 500 ݙے سڳدے، 100 ݙے سڳدے۔ ہݨ آرام نہیں کرݨا چاہیدا، ایویں جلدی نال اٹھو تے اپݨا اپݨا حصہ ملاؤ۔ مہربانی فرماؤ، میں تہاکوں بہت بڑی آسانی کر چھوڑی ہے۔ سارے حضرات، ماشاءاللہ، عاشق حسین صاحب فرمائے، ہک بوری داݨے دی، 2.5 مݨی، 3 مݨی، 2 مݨی، 2.5 مݨ دے ترائے، ہاں، 2.5 مݨ دی بوری ہوسی۔ جلدی کرو مارکا، 2000 ہی ایݙا ہوا ہے وے تے بوری ایݙا ہوا ہے وے۔ ہاں، تہاݙا وی حق بݨدے سارے دا۔ جی سائیں۔ ککھ ٻیٹھا کھڑے نے، پیسے پیا کڈھے نے۔ ہݨ میں تاں ایویں تاں کوئی جو کردا، میں تاں نہیں تال بنا بھئی، آندے پن شاید۔ ماشاءاللہ، اللہ قبول فرماوے۔ اے جوان سویر دا ہمت کیتی کھڑے وے، میݙے تو ویلاں گھول ڳئے، میاں صاحب تو گھول ڳئے وے، اے سب ول 300 ݙتی ویندے وے۔ اے نکا جیہاں ٻال تھی کے توقع دا کھڑے وے، جلدی کرو مارکا۔ اللہ قبول فرماوے۔ 500 بھائی، کیا ناں ہے؟ تے ناں ٹھیک ہے، ایندا ناں سی ٹھیک ہے وے۔ جیڑھا رکھے نے ٹھیک ہے دے۔ اللہ قبول فرماوے۔ ماشاءاللہ۔ سارے حضرات جلدی فرماؤ سہی۔ کوئی بندہ ݙیکھو، میں تاں اتنا آسانی کیتی ہے کہ تہاݙے کول 100، 100 روپیہ ہی کائیں نہیں بھلا۔ ایویں ٹر پیا آوے، 100 ہی نہ چاتی آیا۔ کم از کم اے تاں سوچو، مدرسے دے جلسے تے ویندے پئے ہیں۔ ہو سڳدے متن کوئی جیڑھا اقبال سعیدیاں ٻیٹھا ہووے تے بھکاری تے منگ گھنے۔ ہاں، ماشاءاللہ۔ ایویں کڑ کڑ تے نہ اٹھو، جلدی نال ایویں سپیڈ مار تے آؤ نا۔ کیا بات۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ اے ٻاہر والے مار کے کلا مچھے دے دور ہے، یا پیسے ہی ݙیسو کجھ۔ مہربانی فرماؤ، کجھ تاں کرو۔ اݙے جیڑھا تاں، ویسے تہاݙا خرچہ زیادہ ہے، اے جیڑھے ݙاڑھی شیو کرویندے نا، انہاں دا خرچہ انہاں کول نہیں گھنݨا چاہیدے۔ جو ہر جمعے تے شیو بݨواوݨی ہوندے، 70 روپیہ او گھن گھندے۔ انہاں دا خرچہ زیادہ ہے، انہاں کولوں کم از کم رعایت کرݨی چاہیدی ہے۔ ہاں، تساں 1000 چوں 70 روپیہ گھٹ چا ݙیوو۔ ماشاءاللہ، اے ٻال جیڑھا تاں 500 روپیہ سہی۔ گھنو۔ جلدی کرو سوہݨا۔ اے مدرسے دے؟ سبحان اللہ۔ اے گھنو سئیں، اے مدرسے دے۔ آؤ سئیں، آؤ، آندے پئے، آندے پئے، آوݨ ݙے، کیہاں توں لڑ ماری ٻیٹھے، نہ آپ نے نہ آوݨ ݙے، انہیں کوں آوݨ ݙے، 100 والے آوݨ پئے۔ رکیندا پیا تاں 100 کوں ہلے دیر ہے، کائیں نہیں دیر، آوݨ ݙیوو۔ میں کجھ رہ پیو ٻیٹھا کرݨا جو۔ اللہ دے ناں تے 100 والے آؤ پئے، 10 والے آؤ پئے، 50 والے آؤ پئے، سارے آؤ پئے۔ ہݨ نہ جو تھیوو، دیر نہ کرو۔ اللہ جزائے خیر عطا فرماوے۔ میکوں امید ہی میں وی توں 1000 ݙیسیں، سچی ڳالھ ہے بھئی۔ میں آکھیا نہیں، ویسے میں کیا پتہ ناں نہیں ڄاݨدا، تے آخری بار تے بندہ بھاویں پرے چا سٹے میکوں۔ اے گھنو سئیں۔ اے ایݙو تاں آندے پئن تے ایݙو والے مار کے صرف او ہک بندے نکا ݙے ڳئے، تہاݙا کوئی نہیں بݨدا۔ جلدی کرو یار۔ شاباش، نعرہ تکبیر۔ ہاں، یا تساں شاید ݙریے ٻیٹھے وے کہ آہدے ݙیو۔ جیندے کولوں اتھاں کائے نہیں، او لکھوا سڳدے، بھئی میں 500 ݙیساں، 1000 ݙیساں۔ لکھو، اے ݙیکھ، اے کاپی ہے پئی، تہاݙا ایڈریس وی نمبر لکھ گھندے آئے، تے تہاکوں ول انشاءاللہ مل گھنسن۔ ماشاءاللہ، اللہ تعالیٰ قبول فرماوے، اللہ دی رحمت ہووے۔ توجہ فرماؤ، سارے حضرات جلدی کرو یار، کوئی دانے دا حساب کتاب نہیں پیا بݨدا تہاݙے وچوں یار۔ اے اڈھائی مݨ دا گزارا نہیں تھیندا، کوئی ٻیا کوئی بندہ کائے نہیں۔ چلو، ایہا مہنگائی ہے تاں ول ݙٹھا پیا ویسے، آپے اساں ٻیٹھے ہیں۔ ہاں، اونویں ہݨ جے تاں جیڑھے آ ڳئن، آ ڳئن۔ اے سیلاب زدگان تاں ہے وے کائنا تساں، ماشاءاللہ، ہݨ تاں اللہ دی رحمت ہے تہاݙے اتے۔ ناراض تھی ڳئے وے؟ اچھا، کائے نی، ہک ٻئی ڳالھ میݙی سݨ گھنو۔ اللہ دی بارگاہ دے اندر بندہ ارادہ کرے کہ شاید کہ میں بھل ڳیاں، ایں کم تھیوݨا ہا تے میں نمی کر تے آیا۔ تساں ارادہ کرو، ربا توں میکوں ݙیسیں، میں اتھاں ضرور ݙیساں۔ اپݨے رب نال وعدہ کرو کہ ضرور جیڑھا تاں جتنا تھی سڳسی ضرور ݙیسوں۔ سݨو، نبی سئیں فرمائے، جیڑھا میݙے مہمان دی قدر کریندے، میں مصطفیٰ کریم ہوندے نال پیار کرینداں۔ حضور دی بارگاہ بندہ ہے، حضور میں آپ دا مہمان ہاں۔ نبی سئیں فرمایا، اڄ میݙے مہمان کوں کون ٹکیسی؟ توجہ ہے۔ حضرت انس بن مالک ٻیٹھے ہوندے، حضور اڄ میری واری ہے، اے مہمان میکوں چا ݙیوو۔ جلے گھر گھن کے ڳئے نا، گھر والی کوں آکھیس، کشا ہے نبی سئیں دا مہمان گھن آیا۔ اوں آکھے، جی الحمدللہ ہے، ݙو روٹیاں ہن، چنگ دال دی سٹی ہم، او وی ہے، گزارا ہوندو تے میݙی نیت ٻالیں کوں کھویسوں، آپ ایویں گزریسوں۔ اوں آکھے، کوئی ڳالھ نہیں، اڄ ٻالیں کوں بکھا سما، میݙے پاک نبی دا مہمان آئے، اے خالی نہ ونڄے۔ رسول اللہ دا مہمان خالی نہ ونڄے۔ قبلہ سارا واقعہ سݨی ودے وے، ݙیوا ٻجھا ݙتا ڳیا، خالی ہتھ چنگیر دو گھن ویندن، خالی منہ چمکیندے رہ ڳئے۔ تے مہمان کوں روٹی ساری کھوا چھوڑی۔ جیڑھے ویلے سویر تھئی تے نماز پڑھ کے انس بن مالک سئیں تلے سر کر تے اللہ دے ذکر وچ مشغول ہن۔ نبی سئیں فرمائے، یا انیس، محبت نال فرمائے نے۔ نہ تاں نہ سے انیس کر کے، میݙے قریب آ۔ جیلے قریب آئے، نبی سئیں نے ہتھ چاتن، اتھائیں رکھے۔ حضور چھک تے متھے تے پیار ݙتے، اکھاں چوں نیر لڑدے۔ سوہݨیا، اے وݙی کرم نوازی۔ فرمائے نے، جیڑھی تیں رات کم کیتے میݙے مہمان نال، میݙا رب بھی راضی ہے، میں محمد ہی تیرے اتے راضی ہاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ رسول اللہ دے مہمان دی خدمت ٻیٹھے کریندے وے، ایویں کائنی ٻیٹھے تے تساں۔ اللہ تہاکوں جزائے خیر عطا فرماوے، رب دی مہربانی ہووے۔ دلی دعا فرماؤ کہ مدارس آباد رہ ونڄن، مساجد آباد رہ ونڄن۔ جے توڑی مدارس تے مساجد آباد ہن، قسم پروردگار دی، او توڑی دنیا تہاݙی بالکل آباد رہسی۔ حضرت ابو ذر غفاری سئیں مولا علی پاک دے پچھوں ٹردن، ڳالھ یاد ہے نا؟ میں وعدہ کیتا ہاں پوری کرݨا ڳالھ، سبحان اللہ اچی ہووݨی چاہیے۔ رات اتھائیں رہین، سویرے اٹھی کے حرم پاک وچ آ ڳئے، ساری ݙیہاڑ گزر ڳئی ہے، کہیں کولوں نہیں پچھا جو نبی کیڑھا ہے۔ ول رات تھی ڳئی ہے، ول بستر وچھائے، لیٹݨ دا ارادہ کیتے، مولا علی آ ڳئے۔ آکھو سبحان اللہ۔ مولا علی پاک نے ول اشارہ کیتے، کھڑا تھی، میݙے پچھوں آ۔ ٹردے ڳئے، گھر ٹکائے نے۔ اڄ وی جناب والا نہیں پچھا کون تھینے، کتھ راہندے، کھاݨا ہی کھوائے نے، رات ہی۔ سویر تھئی ہے، واپس ول آئے، حرم شریف دے اندر ساری ݙیہاڑ رہ ڳئے، رات تھئی ہے، ول آہدے سمݨ دا ارادہ کیتے، میں اپݨی چادر وچھائی ہے، علی سئیں ول آ ڳئے، اوں ویلے ناں دا پتہ نہ ہا، بعد وچ پتہ چلیا جو مولا علی ہے، میں ہنائیں دے پچھوں ٹر پیاں۔ جیڑھے ویلے گھر ونڄ پہنچے ہیں، میکوں بسترا بݨا ݙتے نے، سما ݙتے نے، دروازہ کن بند کر تے فرمائے نے، من انت، ما باسمک، کون تھیندیں، کیا ناں ہے؟ اتھاں مکے وچ کیویں آیا ودیں؟ قبلہ جیڑھے ویلے اے ڳالھ کیتی ہے سی، اللہ اکبر، اوں آکھے جے میرے نال پکا وعدہ کرو، میں اپݨا راز تہاکوں ݙسیناں، میرا راز کہیں دے اڳوں فاش نہ کرائے۔ آپ نے وعدہ فرمایا، راز راز رکھیساں، تیݙی ڳالھ کہیں کوں نہ ݙسیساں۔ اوں آکھے میں سݨیے اللہ دا پاک نبی ہے، ناں اوندے محمد کریم ہے۔ میں پاک محمد دے دیدار واسطے آیاں۔ انہاں آکھے ٹھیک جا تے آ ڳئیں، سچا رسول ہے، کل تیکوں ملیساں، دیدار کرویساں۔ سئیں دی بارگاہ وچ آئے، سرکار صلی اللہ علیہ وسلم نے سویرے کلمہ شریف پڑھا ݙتے، قرآن دے چند آیاتاں سکھا ݙتے۔ نبی سئیں فرمایا، ابو ذر جی سوہݨیا، توجہ ہے، اپݨا اسلام ایمان ظاہر نہ کریں، حالی اپݨے گھر چلا ونڄ۔ جݙݨ اساں فتح یاب تھیوں، ول آ ونڄیں۔ اوں ویلے اسلام کوں طاقت ہوسی، بندے ڈھیر ہوسن، تیݙا کجھ نہ بگڑسی۔ او اٹھی کھڑے ہوا کہ سوہݨیا، آپ اللہ دے رسول کائے نہیں وے؟ سئیں فرمایا، او تاں میں ہاں۔ کیا اساں ہݨ مسلمان کائے نہیں سے؟ نبی سئیں فرمایا، او تاں ہے وے تساں، تے ول لکوں کیوں؟ میں نہیں لکدا۔ نبی سئیں فرمایا، اچھا، ول تیݙی اپݨی مرضی۔ نتیجہ اڳوں بھئی اتنا ہوش ہوا کہ سوہݨیا، کوئی مسئلہ کائے نہیں۔ میرا دل ہے کہ تہاݙی نبوت دا اعلان ہی کراں، رسالت دا اعلان ہی کراں، اپݨے مسلمان ہوݨ دا اعلان ہی کراں، بھاویں میݙی بوٹی بوٹی کیوں نہ کر ݙتی ونڄے۔ سویرے آئے جناب والا، جتھاں قریش ٻیٹھے ہن، کفار ٻیٹھے ہن، انہاں دے سامݨے کھڑ کے کرا دے، انی اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ۔ قریش اٹھی پین، جیویں کوئی ݙیمے دی کھکھر اچ وٹا مارے تے اٹھی پوندن، سارے پئے ڳن۔ کوئی مکھی نال پیا کٹیندا ہا، کوئی چاٹاں پیا مریندا ہا، کوئی سوٹی، کوئی وٹے پیا مریندا ہا۔ جسم چوں خون رواں تھی ڳیا، بے ہوش تھی کے زمین تے ڈھٹھن۔ حضرت عباس سئیں آ ڳئے، نبی سئیں دے چچا حضور، توجہ ہے نا سئیں؟ آ ڳئے، پہچان نہ کہ اوئے خبردار، تہاکوں پتہ کائنی، تہاݙے تجارتی قافلے ہنائیں دے گھریں دے نالوں گزردن، ہنائیں دے علاقے نالوں گزردن، بنی غفار دا بندہ ہے، ہٹ ونڄو ہک پاسے۔ انہیں چھوڑ ݙتا۔ آہدے میں اٹھاں، جلے ہوش آئے، زمزم دے پاݨی نال میں اپݨے خون والے کپڑے دھوتے می، اپݨا منہ دھوتے می، اپݨے جسم دے اُتے جناب والا جتھوں خون آ پٹی ٻدھی ہے می، ول ونڄ کے میں سم ڳیاں، رات گزاری ہے می، سویر تھئی ہے، میں کہ ہک دفعہ ول اعلان کیتی ونڄاں۔ میں ہک دفعہ ول اعلان کیتے می، جیڑھے اعلان کیتے انہاں میکوں ول مارݨ شروع کیتے۔ شکر ہے جو ول عباس پاک آ ڳئے۔ انہاں آکھیا، ہٹ ونڄو، نیوے ڄاݨدے کون جوان ہے۔ ایندے خاندان کوں پتہ لڳ ڳیا، تہاکوں چھڑیسن کائنا، کوئی قافلہ تہاݙا ونڄݨ ݙیسن کائنا۔ آہدے جیڑھے ویلے اے تھیا، میں اتھاں کر انہاں کولوں مار ہی ݙاڈھی کھادم۔ آفر میݙی ݙاڈھی درگت بݨائی انہیں۔ میݙی ݙاڈھی مرمت کیتی ہے جنہوں آپ فرماندے ہن۔ جناب والا غور فرمائے، جیڑھے ویلے کر گھدا میں ٹر پیاں۔ رستے دے اندر میکوں جیڑھے ویلے کوئی تکلیف تھیوے ہا، نبی سئیں نے چند سورتاں سکھایاں۔ میں قرآن پڑھ پڑھ کے، ہتھ تے دم کر کے، ایویں ہتھ پھریندا ڳیاں، زخم ٹھیک۔ وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنین۔ اللہ سئیں فرمایا قرآن نازل کیتے تے قرآن وچ ٻہوں ساریاں چیزاں ایہو جیہاں ہن، جیڑھا رحمت وی ہن تے شفا وی ہن، ہن ہوندے واسطے جیڑھا ایماندار ہے۔ اللہ دی بارگاہ وچ دعا ہے، بے نیاز مالک تہاݙی تے میݙی حاضری قبول فرماوے۔ اللہ تعالیٰ اپݨے حبیب دا صدقہ جنہاں دوستاں نے مدرسے دے واسطے رقم ݙتی ہے، تے جنہاں نے وعدہ فرمائے، اللہ تعالیٰ نبھاوݨ دی توفیق بخشے، تے جنہیں وعدہ نہیں کر سڳے، تے ایویں ول خفیہ طور تے ݙیوݨ دا ارادہ رکھیندن، اللہ انہیں کوں ٻہوں زیادہ عطا فرماوے۔ آمین۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔